السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، آج ہم بات کرنے والے ہیں وظیفہ رزق کے بارے میں۔ وظیفہ رزق دوستو، یہ وہ وظیفہ رزق ہے جو اللہ کی مقدس کتاب قرآن مجید کے 4 کل شریف سے بنا ہے، جس کو صرف سننے سے کاروبار میں برکت، گھر میں اللہ کی رحمت اور کمائی میں بے شمار برکت ہوتی ہے۔ دوستو، جو بھی شخص اس وظیفے کو صبح اور شام 7 مرتبہ پڑھ لیتا ہے اور جسے پڑھنا نہیں آتا ہے تو وہ صرف سن لے، تو میرے پیارے دوستو، اس وظیفہ رزق کو سننے کی برکت سے اس کے کاروبار میں بے شمار برکت ہوتی ہے، گھر میں اللہ کی رحمت برستی ہے، کامیابی کے راستے کھل جاتے ہیں اور سارے بگڑے کام بن جاتے ہیں۔ لیکن پیارے دوستو، اس وظیفے کو 7 مرتبہ پورا سننا پڑتا ہے، تبھی یہ سب کام ہوتے ہیں۔ اگر آپ بھی مالا مال ہونا چاہتے ہیں، دولت پانا چاہتے ہیں، کاروبار میں برکت، گھر میں اللہ کی رحمت چاہتے ہیں، تو اس ویڈیو کو پورا دیکھیں، کیونکہ دوستو وہ وظیفہ رزق ابھی ہم آپ کو 7 مرتبہ اسی ویڈیو میں سنانے والے ہیں۔ اگر آپ کی دکان ہے تو اپنی دکان میں بجا دیں، اس میں بھی اللہ کی بے شمار برکت ہوگی، گراہکوں کی لائن لگ جائے گی۔ اس سے پہلے دوستو، آپ لوگ ویڈیو کو لائک اور شیئر ضرور کر دیں، کیونکہ دوستو اگر آپ کی وجہ سے کسی ایک شخص نے بھی اس وظیفہ رزق خدا کا کلام 4 کل شریف کو سن لیا یا پڑھ لیا تو اس کو تو ثواب ملے گا ہی، لیکن آپ کو بھی اس کے بدلے میں اتنا ثواب ملے گا آپ سوچ بھی نہیں سکتے، آپ کی قسمت بدل جائے گی۔ تو چلیے دوستو، اب ہم وظیفہ رزق یعنی کہ اس ویڈیو کو شروع کر لیتے ہیں۔ اس سے پہلے آپ لوگ اگر ہمارے چینل پر نئے ہیں تو چینل کو سبسکرائب ضرور کر دیں، اور ہم دعا کرتے ہیں یا اللہ، جو بھی تیری اس پیاری کتاب قرآن مجید کو سن رہا ہے، جس نے بھی اس کلام کو، اس قرآن کو لائک کیا ہے، مولا تو اس کے سارے بگڑے کام بنا دے، اس کی سبھی حاجتیں پوری فرما، آمین اللہم آمین۔ ہو سکے تو دوستو آپ لوگ بھی کامنٹ باکس میں آمین ضرور بولیں، کیا پتہ کس کا بولا آمین کب قبول ہو جائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل یا ایہا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد۔ بسم اللہ الرحمن الرحیم۔
قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم.
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون
لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.